دوہیں جہانانی سوبمندی ءِ واستہ گوں دین ءَ سیادی مھکم کنگی ایں۔ نامداریں دینی ءُ راجی کواس واجہ مفتی اختر علی گوادری ءِ چینل ءَ شمارا چہ قرآن ءُ حدیث ءِ رژناہیں کشکے ءِ بابت ءَ سرپدی ءِ ہمراہی ءَ دینی جیڑہانی پسہ ہم پہ جوانی ءَ سر باں۔ واجہ ءِ چینل ءَ سبسکرائب ءُ فالو بکن ئے تانکہ گیش ءَ چہ گیش دینی رہشونی شمارا برساں۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مئے ساتھی تبلیغ ءَ درکاینتیں اور آہانا بزرگ حضرات مختلفیں رخ دینتیں و آہانی مختلفیں جاہ تشکیل بیتیں اور رخ اور تشکیل بوگا چہ رند آ سفر ءِ چیزیں مسائل آہانی آگاہی ضروری ایں اور عام طور پر مئے ساتھی اے مبارکیں سفر ءَ کہ درکاینتیں تو بار بار مارا چہ کنٹیکٹ کناں، بار بار جست کننتیں ہما سفر ءِ چیزیں مسائلانی باروا۔ تو اے مختصریں ویڈیو ءَ اول ءَ تا آخر ما اگر چاریں تو کافی یعنی زیادہ سفر ءِ چیزیں مسائلاں گوں ما آگاہ بیں۔ اولاً اشیں کہ اگر مرکز ءَ چہ یک جاہی ءَ رخ دئیگ بیتیں، مثلاً رائےونڈ ءَ چہ رخ دئیگ بی مئے گوادر شہر توکا، چونکہ عام طور پر انگو دیرا تک رخ دئیگ نہ بیتیں۔ مثال کے طور پر اگر مرکز ءَ رخ داتے کراچی ءَ اور مرکز طرفا ہی متعین بی کہ شمارا کراچی شہر توکا 15 روچ یا 15 روچ ءَ چہ گیش کار کنگی ایں، چاہے آہی محلہ مختلف آں، تو اے صورتا اے رنگیں ساتھی مئے آ کراچی شہر توکا یا گوادر شہر توکا کہ 15 یا 15 روچ ءَ چہ گیشتر آہانا رخ دئیگ بیتا یکیں شہر توکا، تو اودا آ مقیم بیاں۔ مقیم بئے مطلب اشیں کہ اگر آ وت نماز واننتیں تو ظہر ءِ، عصر ءِ اور عشاء نمازا چار چار رکعتی حسابا واننتیں۔ اور نمبر 2 اشیں کہ باز رندا مرکزا رخ دئیگ بیتیں کہ شما کراچی ءَ بروئے اور کراچی والا شمئے رخا متعین کننتیں۔ تو اے صورتا اے ساتھی کہ مئے کراچی ءَ کاینتیں اور کراچی توکا نی اگر آہانا علم نہیں کہ کراچی ءَ ما تشکیل بیں یا کراچی ءِ کش و کر ءِ علاقے ءَ تشکیل بیں یا 15 روچ ءَ چہ کم یا گیش ما دگہ جاہاں تشکیل بیں۔ اگر آہانا معلوم نہیں ہچ صورتا تو علم نہ بیگ وجہ چہ آ ہر جاہی ءَ کہ کار کننتیں تو آ مسافر بنتیں۔ یعنی اگر تہنا نماز واننتیں تو چار رکعت والے نماز آہانی دو رکعت بیتیں۔ آ الگ گپے، اگر ہر جاہی ءَ رونتیں اودا امام ءِ پشتا نماز واننتیں تو ظاہریں امام ءِ تابع باں۔ البتہ اگر کراچی ءَ والایاں رخ دات اور آنچیں رخ داتے، مثلاً کراچی شہر توکا شمارا 15 روچ کار کنگی ایں، یا اگر کراچی شہر توکا 15 روچ رخ نہ داتے، دگہ یک علاقے یا 15 روچ رخ داتے کہ شمارا پلان علاقہ ءَ 15 روچ ءَ کار کنگی ایں یا 15 روچ ءَ چہ گیشتر، تو اے صورت ءَ بھی آ مقیم بنتیں۔ البتہ اگر کراچی توکا ہی آہاں گوں شما ہفتگی کار بکنے اور اشانا معلوم نہیں کہ ہفتگی کار مارا کراچی ءَ گراں، ہفتگی ءَ چہ رندا کراچی ءَ چہ ڈن گراں، یا مثلاً حب چوکی ءَ کار گراں یا مئے تشکیل حیدرآباد ءَ بیتیں، اے معلوم نہیں۔ تو اے صورتا اگر معلوم نہیں تو آ مسافر بنتیں۔ اے مسئلہ بھی ما یاد بکنیں، یکیں شہر توکا مسجد بلی مختلف آں۔ ما مثلاً یکیں شہر توکا پنچ یا شش مسجد توکا مئے تشکیل بیتیں، شہر یکیں، اودا پنچ شش مسجد توکا تشکیل بی، اے پوریں شہرا اگر 15 روچ چہ گیشتر مئے کاریں، تو ما اودا مقیم بیں، 15 روچ ءَ چہ کم مئے کاریں، آ ما مسافر بیں۔ اور دومی اشیں کہ یک ہنچیں مارا میتگی ءَ تشکیل داتے، آ مثلاً اودا رخ داتے کہ شمارا گوادر ءَ کار کنگی ایں۔ نی گوادر والا مئے ساتھیاں، آہانا شہرا چیزے رخ دا، چیزے شہرا چہ ڈن رخ دا، اور چیزے روچا پدا واپس شہر توکا رخ داتے۔ تو اگر اشانی ایریا 15 روچا چہ کمتر کمتر اشانی ایریا مختلفیں جاہا کار کنگ وجہا بنتیں۔ مثلاً 5 روچا گوادر شہر توکا کار کناں، 5 روچا گوادرا چہ ڈن کار کناں، پدا 5 روچ ءَ واپس کایاں گوادر ءَ کار کناں۔ تو چونکہ 15 روچ یکیں جاہ ءَ یکیں شہر ءِ توکا مکمل نہ بیگیں، تو اے مسافر بنتیں۔ و ہمے پیما اگر یک علاقے یا بستہ یا آہانی رخ 15 روچ ءَ بیتیں، لیکن آ باز رندا اشیں کہ یکیں میتگ بستی و یکیں نام ایں، لیکن اودا مختلف پر میتگاں۔ مثال کے طور پر ہم آ گوادر ءِ آسانیں مثالے دیں، پلیری ایں۔ پلیری ءِ نام و پوریں، یعنی کہ یو سی ءِ پلیری ایں، لیکن پلیری ءِ یک علاقے ءِ نام شیہانی بازار ایں، یکی کڈ ایں، اور ہمے پیما یکی عبدالرحیم بازار ایں، اور دیما مختلف دگہ پلیری ءِ راہیں توک بھی کہتے ہیں۔ تو اے اگرچہ نام پلیری ایں، لیکن ہر ہر علاقے جدا جدا ایں۔ اگر یک تبلیغی ساتیاں 15 روچ ءَ پلیری ءَ تشکیل بیت، لیکن 5 روچ شیہانی بازار ءَ یا 3 روچ کڈ بازار ءَ، 3 روچ عبدالرحیم بازار ءَ، تو اے صورت ءَ اگرچہ نام پلیری ایں، لیکن پدا بھی آ مسافر باں۔ ہاں، اگر ہنچیں میتگے کہ نام الگ الگ ایں، محلہ ءِ نام الگ الگ ایں، لیکن مردم آہاں یک سمجھنتیں اور آہانی درمیان ءَ ڈگارے وغیرہ فاصلہ نیستیں یا 137 میٹر ءِ فاصلہ آہانی درمیان ءَ نیستیں، تو اے رنگیں علاقے اگر 15 یا 15 روچ ءَ چہ گیش جو ہستیں، آ اودا کار کننتیں، تو آ مقیم بنتیں۔ تو اے چیزی مسئلہ آں کہ عام طور پر پیش کاینتیں۔ دومی یک عام مسئلہ پیش کیتیں، تبلیغی حضرات مئے ساتھی اے مبارکیں سفر ءَ باز پریشان بنتیں۔ آ اشیں کہ یک مسجدے توکا دومی برا جماعت کنگ، ایشی ءَ جماعت ثانیہ۔ اے گپا ما یاد بکنیں، علماء احناف بہ بنتیں، چاہے دگہ یعنی ائمہ بہ بنتیں، آہانی کرا اہمیت اولی جماعت ئیگیں۔ یعنی دراہینانی کرا اہمیت اولی جماعت ئیگیں۔ البتہ سوال ایشیں کہ اگر اودا یک بری جماعت بیتا، تو نی دومی رندا آ میتگ اور آ محلہ ءَ دومی جماعت کنگی ایں یا کنگی نہ ایں، ایشی متعلقہ علماء احناف فرمائننتیں کہ اگر ہنچیں مسجدے کہ آ باقاعدہ میتگی مسجدے و باقاعدہ آئی امام مقرریں، باقاعدہ بانگ و اقامت آ جاہا بیتیں، تو دومی رندا جو ہستیں اودا نماز وانگ جماعت گوما اے مکروہ تحریمی قرار دیاں، چیا کہ ایشی ءَ چہ جماعت ءِ حیثیت کہ آ جماعت ءِ حیثیت بوگ لوٹیتیں، آ اہمیت بیگ لوٹیتیں، آ بش نہ کپیتیں۔ اور ہاں، ایشی توکا اے تفصیل احنافانی کرا ہستیں کہ اگر مسجد راہیگیں، راہ مسجدے، مطلب، ہنچیں کراچی ءَ روگا ایں، بازیں راہ مسجد کائنتیں۔ تو اے رنگیں مسجداں توکا یک برے جماعت کنے، دو براں جماعت کنے، سہ براں جماعت کنے، ہچ حرج نیستیں۔ لیکن مسئلہ کہتے ادا کہ شہر مسجدیں، اودا باقاعدہ محلہ مسجدیں، پیش امام وغیرہ دراہیں چیز ہستاں، اودا دومی جماعت کنگ مطلب علماء احناف ہمے فرمائنا کہ دوبارہ جماعت کنگ مکروہ ایں۔ البتہ امام ابو یوسف رحمۃ اللہ علیہ، جو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مستریں شاگردیں، آ گوشی کہ اگر جماعت ثانیہ، دومی رندا جماعت ہما ہیئتا بی کہ اولی جماعت ہیئتا چہ مختلف، مثلاً اولی ہیئت چی ایں کہ پیش امام محرابا یا پیش امام یک خاصیں جاہے اودا اوشتی اور مردمان نماز دا، لیکن اگر دومی جماعت والا آ جو استیں ہیئتا چینج کناں، دگہ جاہے ءَ رواں نماز واننتیں، تو آ فرمائنی ہچ حرج نیستیں۔ امام محمد رحمۃ اللہ علیہ فرمائنیتیں کہ اگر دومی جماعت، چاہے محلہ جماعت ایں، چیا کہ طریق راہ جماعت و مسجد و ہچ اختلاف نیستیں، لیکن امام محمد رحمۃ اللہ علیہ فرمانی محلہ اور میتگ مسجدا بھی اگر کدی کدی بغیر تداعیہ، یعنی بغیر لوٹائینگا اور بغیر یعنی گوشگا، اگر مردم چیزے اچانک پش کپتاں اور اتکاں جماعت کتے، تو فرمانی ہچ کراہت نیستیں، ہچ کراہت نیستیں۔ تو اے رنگیں مسئلہ کہ پیش کاینتیں، اول و مئے اہتمام بہ بیتیں کہ آ مسجدا کہ باقاعدہ جماعت بیتا۔ اور یہ گپا بھی یاد بکنیں، اگر ہنچیں مسجدے کہ آ مسجد محلہ مسجدیں، لیکن محلہ والائیں دنیگا تک جماعت نہ کتا، پیسرا چیزے مردم آتاں آہاں جماعت کو، تو بالاتفاق محلہ والا دوبارہ جماعت کت کننت، ایشی توکا ہچ حرج نیستیں۔ گپ صرف اشیں کہ محلہ والائیں وت جماعت کتا، نی دوبارہ آ مسجدا جو ہستیں کنگی ایں نہ کنگی ایں دوبارہ نماز جماعت گوما، تو اشی تفصیل ہمشیں کہ بہتر اشیں کہ مردم مسجدا چہ الگ ہنچیں جاگہے مسجد شمار نہ بیتیں عام طور پر، ہمودا مردم جماعت ثانی بکن، لیکن اگر کسے بغیر تداعی ءَ کنتیں تو گنجائش ہستیں امام محمد رحمۃ اللہ علیہ اور امام ابو یوسف رحمۃ اللہ علیہ نزدیکا۔ لہذا اے مسئلہ توکا زیادہ مارا سختی بھی کنگ نہ لوٹیتیں اور زیادہ اے بھی نہیں کہ ہنچو ڈنی ملکاں ما وت دیستا کہ جماعت اہمیت اور حیثیت ہی بالکل ختم بی کہ ہنچ پنچ مردم 2 منٹ ءَ چہ رند کئے جماعتے کن، 2 منٹ ءَ چہ رند کئے جماعتے کن، تو ایشی جو جماعت اہمیت ہیں، حیثیت ہیں، اولی جماعت ہیں، آ ختم بی۔ لہذا ما اے چیزانی اہتمام بکنیں۔ اللہ رب العزت مارا صحیح سرپدی توفیق عطا بفرمائیت۔